اسلام عليڪم دوستو، اميد ڪيون ٿا سڀ دوست خيريت سان هوندا. دوستو گهڻن ڏينهن کان پوء وري اسان جو چڪر ٿيو آهي ٻني تي. هي اسان جي سري آهي ماشاءالله هاڻ تيار ٿي اڳ ۾ توهان کي ڏيکاريوسين ننڍي، هاڻ ماشاءالله تيار ٿي وئي آهي، زبردست ٿي وئي آهي. هي ڪڻڪ جو پوزيشن آهي، ڪڻڪ جو پوزيشن ٿورو گهٽ آهي. هي سري آهي. ماشاءالله سرين ڀلي ٿي آ. دوستو وڃون پيا سنگت تي ڪچهري تي جمڙو واري ٽاپ سان وڃون پيا. هي توهان ڏسو پيا هن پاسي واهه آهي جمڙو جو، هن پاسي ٻني ٻاري ٻني ٻارو آبادي آهي. هي ڪچي رستي سان وڃون پيا. ٻه رستا آهن، هڪڙو هي جمڙو وارو آهي، ٻيو روڊ آهي پري پاسي. ڪجهه روڊ آهي، ڪجهه ڪچو آهي. هتو به رستو آهي، هتو به رستو آهي. اسان وري اڄ هي رستو سليڪٽ ڪيوسين. جمڙو بند ٿيو، هن ۾ ماڻهن ڄار هنيا آهن، ڪو واقف نڪتو ته مڇي وٺنداسين، جي نه نڪتو ته الله الله خير سلام. ڏاڍو جيت آ، وڏو جيت آ. شام جو ٽيم آ، سج لهي ويو آ، جيت تمام گهڻو. جمڙو ڏسو پيا بند آ. اڳيان رستو هيٺ لهندو نانگڻ ڏي. هي جمڙو جو ٽاپ ويندو آ هن پاسي، اڀرندي پاسي لهندو آهي. هي ٻه جمڙو آهن، هڪڙو هي آهي هن کان، هڪڙو هن کان پري پاسي آهي. ٻنهن تي موري آڳيون پڪي واري موري سڏائبي آهي. هو ويندو آهي هيڏانهن ورڪشاپ، اقبال موري، جبار موري، گجري انهي پاسي اهو رستو ويندو آهي ۽ ٻيو هي ٻيو ويندو آهي يڪو ٽاپ ئي ٽاپ ناري سان، ناري سان وڃي ٽچ ٿيندو منڍ جمڙو سان ٽچ ٿيندو. هيڏانهن جيڪو آهي سو اڳيان رستو هيٺ لهندو اسان نانگڻ ڏي وينداسين. هي رستو هيٺ لهي ويو نانگڻ ڏي. ڪچا رستا، آبادي ڪٿي ڪٿي آهي. ٻئي پاسا ڪڻڪ ڪاهيل آ. سنگت وٽ هاڻي پهچڻ وارا آهيون. سنگت انتظار ۾ آ. هي نانگڻ جو علائقو سڏائبو. مان سيء ته ٻيو مان وڏو ڪاريگر آهيان. مونکي سيء ته ٻيو. پاڻ ئي هلندو هو، چوندو جڏهن مون وٽ ويٺا آهن خبر ڏياري منهنجا تو مون کي چيو. درخواست ۾ ئي آهي. اڳلي پڪ ئي ته اتان ئي ملندا. اتو ئي يس ٿيندا. سائين پڇي ٿو. جيڪر لڳندو جو ماڻهو لهي ٽٻي ڏنو نه پوء ختم ٿي ويندو. داڻي بدڙڪي ني بدڙڪي او ڦٽو داڻو اهو ئي واپس ويو ٻيو ڪجهه ڇت تي جاري منجهه همرا من چيڪ ڪر چي ڪونهي ته چيڪ ته ڪر اهو مراج ويٺو آهي چي منهنجي سيء ٿو ماري جيئن لٿو لاڻ ڇڏ داڻو چي يار واقعي ڀاڳ ٿي مون ڪڍي يار اسان کيو هليا آياسين مجي اهو داڻو ڏيو هي هجي هاڙ نه هتي ڀلي 30 فوٽ هجي ته به هيٺ ٽٻي به هيٺ وٺندا پر سيء جي اسان ۾ برداشت نه آهي. يار ملاح توهان جا وڏا ڪاريگر آهن. انهن جو ڌنڌو ئي اهو آهي نه لو ڪلو وهه جو ٿا پيئن. ها هر ڪو پنهنجي ڪم جو ماهر آهي واقعي ها. پاڻيء جي هر شيء جي اسان کي خبر ٽٻڻ جي وٺڻ جي آهي پر هاڻي هو روز وهه ٿا پيئن مڇيء جي. جيڪا آني چئبي آ. آنيء کان ٻي ٿيندي آ هڪڙي. نه آني به ته گرم آ چون ٿا. گرم آهي پر وهه گيهه آ نه. بلڪل. مڇي جو. ها. اڇا. گيهل پروڙ جو پيو. پوء سنگت ته سائين پنهنجو آهي سڀاڻي کڻي. کل ۽ مٿي جا وار ڪڪڙا هوندا. اڇا. کل ڪاري. هن جو ملاح جيڪي. سائين هاڻ هي بيٺل ڍنڍ ۾ هن جنوري واري مهيني ۾ پاڻي ۾ ٿا لهن. جنوري واري مهيني ۾ هڪڙي جيڪا اسان ڏٺو سي بيٺل پاڻي ۾ لٿا يقين ڪرو ٻاهر اسان کي سيء ٿڙڪون پيا هو بيٺل پاڻي ۾ لٿا بيٺل پاڻي برف هوندو اٿئي جنوري ۾ ها ها. هنن وٽ دوائون هڻن ڊاڪٽر. بام هڻن ته بام تيل هڻن جيڪي چٽو مار پين ڏين ٿا نه مهاجرن اهي ٺهي ويو پاڻي ۾ اهي مهاجر هنن کي دوائون ڏين ٿا. اڇا. ها هڻي ڇڏ جان کي پاڻي وٺندو ئي نه. وٺي ته نه پر وڍيندو ته سائين نه سائين. سائين وڍيندو وري کائن به ٿا نه. دوا ڪم ٿا. وارو مهمان ويو هتي. رات پئي هليو ويو جنهن مهل تون هتان وئين ان کان پوء هليو ويو. نه رات هتي هو. وري آيو هو صبح. ائين ٿو ته ٽيون چوٿون سال اسان هتان وياسين مجيري سان چي هلون شڪار تي. من جمڙائو ۾ لهڻ ۾ اڃا ٻه ڏينهن ٽي هجن. دادو نياز علي اڃا ڪو مڇي ڪونه ورتو؟ اڄ سامان وٺي آيو هو. اڄ وٺي آيو. اڙي سوٽ ٻي هن جي ڳالهه جي خبر اٿئي؟ آهي ڪٿي؟ هو اڳي سوٽ ٽريڪٽر ٽرالي ۾ آيا ڪٽو پورو هن کڳن ۾ ڀري آ اتو کڳو پورو ڪٽو ڀري آ هو ها. فون ۾ لڳو پيو آ. مان سان اڄ چارج ڪونهي نه هن جا سيل ختم ٿي ويا. جمعرات آ نه انهي جي ڪري مان ڊائون آ. ها جمعرات آ. سوچي ٿو ته رات ته هلندو ته صبح جو ڇا ٿيندو. سيء ڪٿي آ. جاڪيٽ ته يار سائين مون کي ته ڪا شيء ڪانه ائين ٿيو. اسان کي ته گرمي ٿو ٿئي مون کي ٽوپي پاتل آ مان چوان ٿو لاهيان. ٻاهر آهي سيء. نه توکي ته ڪونه ڏيندوس رستي ۾ موٽر سائيڪل تي سيء لڳندو. نه او پيارا ماسات انهي ئي سوچ ۾ آ اڄ جمعرات آ رات گهر ويندس ته صبح جو ڇا ٿيندو. هڪڙو منهنجي هيٺ سڀ ٿيو مٿي سوٽ ائين جي نه هجي پوء تون چم هيڏانهن ڏس هيڏانهن هڪڙو يس آ هڪڙو نوٽ آ. اهو ڇو؟ اهو سمجهي ته اڌ ۾ اڌ ۾ بيٺا آهيون. مٿي کڻي. ڪونه کڻان. پاڻ اٿندو ئي ڪونه مان جيڏو به کڻان هيٺ ويندو. ها ويٺ هيٺ هيٺ. هو سائين باقي ڏنگ آ. نه اهو ڪونه اٿس اهو وري به هيٺ اهو چوٽي هيٺ اٿس. سبتي ته هي آ. ها ڏس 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 چا. ماسا ڇا چئي؟ ها ڏس وري به وري به ڇڪ هيٺ کاڌئي. اڃا اڌ تاڻي پهتو. ۽ هو ڏس هو ڏس ڏنگ لڳو پيو آ هن پاسي وارو ڏنگ آ حقيقت حقيقت. هي مادر جو پنهنجي مرضي تي اٿندا آهن. ها. وٽ پڪ تي ٿوري اٿندا. ها بلڪل صحيح. اوريون ڊٻو ٿي ويو ها مسد. ماشاءالله ماشاءالله. منهنجي نه مڃي. هائو، ڪونه مڃي ته پرين ڀر توکي ڪٿي ٿو وٺي وڃي. هڪ هيٺ ٻيو مٿي ائين ڪري هلجان. هوندي نه ڪو ڏکو ئي ٿيندو. ائين هجن ڇا پر پوء ڀلي هلي. ڪونه ٿا اڄ ڏٻو نٿا ٿين ها نه ها. ڊاڪٽر جي لاء جائز ته ڪونهي. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. اهو به ڇا اٿس. ثابتي ته ڏيندين ته مان مسلمان آهيان هڪڙو ڪلاڪ تڪ مون سان هلندين. مان رات جي ڪونه هلندس. ڇا ٿيندو معنيٰ يس ڪونه آهين. ٻڌ بابا ضرور هاڻي ديدار ڪرڻو آهي ته پوء ڳالهه ڪر. ها اها ڳالهه ٻڌ اها ڳالهه ڀلي ٿو ڪرين سوٽ ڀلا توکي شوق آ بار بار جو مسلمان ڀلا مسلمان جو نشان ڏيکاري. منهنجو هڪڙي ماڻهو جو اعتبار آهي اهو مئنيجر منهنجو آهي مان سان ته اٿي چيڪ ڪري. مان سان ڪري اٿي. چيڪ ڪري سن هن تي منهنجو فل اعتماد هن تي منهنجو فل اعتماد آهي مان نه ٿو اٿي سگهان. اٿي تون به اٿي ڍر پائي نه ڪر مان سان ته اٿي وڃ. جيڪو مسلمان آهي پنهنجي گهر هجي پنهنجي ٻچن سان گڏ هجي. پوء لاچار ته ائين ته ڌڪا ٿو چلي. اي مان ته ائين وڃان پيو ٿو مان ته ائين وڃان اتان پنهنجو مان ائين وڃان پيو ٿو نه. اڃا به جمعي جي رات ملهه ٿي وڃي. نه نه مل ڪا اسان توبه ذري گهٽ اسان جي مٿان کي ماريو ئي هن رات. مان جمعي رات نه ويو. مل ته ماري ئي ٺهيو راجا گهٽا پيا ڏي. پر تون چئين ٿو نه ته عظيم واري ڀت جي رت کيڏندو. ها يار اها ڳالهه ڀلي. کلي ميدان ۾ حقيقت ها. پڪو روڊ تي کيڏندس مان. روڊ تي نه. پڪي روڊ تي. هن کي ڪجهه ڪونه ٿيندو ٺوٺيون وري به تنهنجون روڊ تي لڳنديون اهو خيال ڪجو. هن جهان جي باڊي ته آهي ڪانه اهو خيال رک. نه نه مل کي بس مل. مان خدا جي قسم مان چيو نه ڇا به ٿئي هن سان مل ڪونه وڙهندس اڄ پاڻ چئي ٿو.